ظروف فرموس بس هي بشي وجي يبسي دي بيه متسال عنشك بيجو سوي بيجو سوي أنا محمد رسول دلس دي أمزي دي كوفي شهر تراوة شهر بيجو سوي بيجي بيه يمسي دي باي مارا بات دلس اگر تجي شفت جي سجوك دلل نوز بالله جاد کر کے چون دین جو حق سجوك حق تمشي قسم کی تمشي خدا عزو دي امزو سوزنك میں برناو قلب بان چپڑی ایمان ام اللہ الا اللہ محمد امیز ماجی ہنس تانو سیوان وانکی امیز سوانی ہے بچو اوسوس مگر کام عمر اوس لکوٹ اوس یلی ام ماجی وش یلی ام نچی وش میانی ماجی چیوان تان لبن وارین جائن امی چتان بوز نیوان امی چو فراخ رنیومت امی چو شلوار رنیومت مگر گربتوک آلم چوی یہ والی ہے پیٹھ چادر سوچ چھنگین یہ لاغی بدل لباس سوچ چھنگین یہ بچوش یود باہوش امی طور فکری چون میانی ماجی خطر گوارا کے یہ ویل میانی موج نبر آسی نیرائیم لخکم وچو آسن میانی ماجی وچان بچوس مگر اوس باہوش یہ سٹھا غریب مفلس اس لاچار اس غریب اس بیکس اس پتھر اس پہ یہ بیکس تا لاچار اس فرماوان یوس یہ خاتون اس یوس بیوہ یوس امی گھر چی خاتون زیر خاتون اس یوس بیوہ مونڈ اس خاندار اس بچو اس مگر کم عمر اس مگر ذہن نشین اس باہوش اس غربتک عالم اس یہ ام سی نے ماج اس کرتا فراق سوٹا ترومت نوی فراق ازارا اس لگت سو یوس رنیوم شباش کیا اس بیٹی مانیمس کیا اس رنیوم تو اس وارہن جائیں یوت کرون اس گمت یلی رنیوم تو اس وارہن جائیں آمد سینت اپر اسیوان امیز ماجی ہز تان بوزن کیا اسیوان بیٹی بیٹی وانا امیز ماجی ہز تان اسیوان وانکی امیز وانی ہے بچو اسوس مگر کام عمر اس لکوٹ اس یلی ام ماجی وش یلی ام نچی وش میانی ماجی چیوان تان لبن وارین جائن امی چتان بوزنیوان امی چو فراخ رنیومت امی چو شلوار رنیومت مگر گربتک آلم چوی یہ والی ہے پیٹھ چادر سوچ چھنگین یہ لاغی بدل لباس سوچ چھنگین یہ بچو اس یود باہوش امیز طور فکری چون میانی ماجی خطر گوارا کے یہ ویل میانی موج نبر آسی نیرائیم لخکم وچو آسن میانی ماجی وچان بچو اس مگر اس باہوش بچو اس مگر اس باہوش اس مدبر اس یہ سوچن صحیح کیا یہ سوچن غلط کیا یہ سوچن میانی ماجی ہون جت پاٹ گھرس مز روزن چون تھی یہ سوچن میانی ماجی ہون جت پاٹ نبر نیرون چون تھی امیز میں بچس گئی فکر لاحق دبن پکر بڑی والا پنی ماجی ہزتان مگر چھو یتیم بڑی وانا یتیم چھو نا کشیر پر چھو نا یتیم اس چھا حت سوری اسلار امیز یتیم اس مچ پت کام پسان یتیم اس مگر برداش گوستی ماجی ان فراق یزار وچن یتسن مت چلوار وچن یتسن مت فراق وچن ودان ودان آم ماجنی دونس موجی میرشنی چین حالت برداش گسا سارنی ہز ماجی شنیران ٹھیک پڑ پلو لگت مگر چچوی فراق یزار نیوم بان چانی خدر نو فراق یزار ان گبرا کتا نا اشنا شن اکی کالوک باتوک باتوک اشنا شن غزا تان والن چھان کتی یہ کتی انک ستمی والا درست بگس پیترس نیش شباش کمیس یا ونیو بڑی ونیو بڑی پیترس نیش گس بوان پیترس بکار فریاد پیترس پیترس یلی یتیم کانش گسان یکی مش پت حق آسان پیترس یلی یتیم آش کان گسان یکی مش حق آسان مامس شنہ رشت کیا شنہ
پتر مام ماس تو پوف یہ محرمن مز کمن مز اگر یہ اکوٹ تہ بہن نا یہ گناہ یت تر نا سٹاٹ گان پان وی شرعی حکم یمن پہ شرعی حکم نافذ مام ہے بیس سی بہت پتر ہے باوز تہ تران سمجھ پوف ہے بابترس سی بہت ماس ہے بینترس نش بہت ممانیت مول ہے کور نش بہت وچن الگ تم الگ پتہ شریک امس کم معیار تک کت پہ پہ پن پان بچاؤن تت تہ شرح ونان مالس کت پہ کور نش وت کور کت پہ مالس نش وت بین کت پہ بوس نش وت بوس کت پہ بین نش وت سو بہرحال الگ چیز مگر بہت ونان یہ محرمن مز کمر تمہیں فرمو رسول کریم حدیث مبارک محفوظ فرمو پوف تہ گئی موجی شباش پوف تہ گئی فرمو ماس تہ گئی موجی فرمو پتر تہ گو مول أم یتیم بچن دوپن اگر نا مول بہمس گھس یا ون بڑی بہ گس پترس پترس ون یہ فریاد کر تم سی خدا سوزمت پتر کرم مدد مگر ماجی نا پتہ مزاج ماجی نا پتہ عرب دستور ماجی نا پتہ عربین رویہ ام ونس مولی دنس موجی بہ گس پترس تس کر فریاد تس منگ چان خاطر پلو پوشاک یا منگس کی رقم منگس بان چان خاطر کی پلو بان چادر مگر ہوس بچہ دنس ماجی ونس نہ گوبرا ان پترس گھسک بڑی ون دس گھر نبر نیر زن کی ول وچو اللہ تعالیٰ کیا کر مگر غیر مسلم شبش کیا لاتس بتس ازار لاتس مانن ازاس مانن مناتس مانن حضورن پہ چھک نی ایمان اونمت بچن کرس نا بہ مانے نی بچہ یہ کھانا چیز آسان ماننا یہ مانرا تمی ون خدا منگن چھ نا بچہ سن پہ گھس کت پہ پینڈار تھان پینڈارس کرا کلی وال بن بادشاہ بنت نو منگن کی گداگر بادشاہ بنت نو روزن مجلس مز گداگر بنت مسافر بنت رو سائل بنت روز بیشون بنت روز کیا یہ دربار خدا یہ دربار رسول خدا خدا نبی سن مجلس مزہ درباری خدا مزہ درباری نبی مزہ تیل گھر پن پان گداگر مسافر لاگر بیچار سمجھ خدا وند کریم زار پار کر فریاد کر رسول خدا یہ شہن شہن ہند تاج نبی رحمت صلی اللہ علیہ وسلم قدم مبارک یہ پادشاہ حقیقی اکوئی سہ گو جناب محمد تت کمن کمن بادشاہ سرکھا موج اس دنس گھبرا شبش کیا وس بڑی ون دنس نہ کھینچ نیچو مانے نا بت مانے یہ کس دور یہ سہ دور یتیم حالت آسان شبہ یتیم حالت آسان اللہ تعالیٰ بوزن قرآن کریم مز رسول خدا یار صاحب مز گئی تم لوگ شبہ گئی بڑی بڑی فضا گئی تم بد قسمت ونو بڑی بڑی یتیم دکلا شبش یتیم تمی ون نعت خان دون تمس کیا مالس تو ماجی ہنز ضرور اگر ژ پس تھوان چھ تیل پار تمس کیا مالس تو ماجی ہنز ضرور یتیم کفیلا محمد محمد یتیم کفیلا محمد محمد بچہ چھ مانے ماجہ ماجہ نہ بہ گھس بہ گھس پترس بہ مان مگر یہ تم لوگ یتیم دک شباش یہ تم لوگ یتیم درو پترس نش پکان آش ناو چھس نا رشتہ پتر شباش کیا نزدیک
آشس اون پتر کری مدد پتر کری مروت پکان چو آشس بمنگ ماج خطر پترس پتر کری مروت پتر کری مدد امی آشو پکا قدم چو بڑ تیزی سان تلا قدمس من چو حرارت کیا جب چورشت شبش بچ کیا چھت پکان چو پکان چو پکان چو آشس یتی پترس اندیس درواز استلوت شبش کو تو اللہ دستقیلی دیتن پترن یلی درواز مطرو اج کس ہوئی مگر چھنا غریب لاچار مسکین امس خط صح ہم کر سلام ودا ودا کر سر تر سے میانی بابا بابا سے سے پای اش کس عالم چھ فقیر واس نہ مانگنے خاطر کی شاباش بونو تو چھوٹ چھوٹی باس نہ ون مانگنے خاطر می چھ یہ موج امس کو واریہ کال اس فراخ یزار اس لگی ات پلوس لگی چھ واریہ جائن رنیو ون تم سن تن واحد جائن لبن یہ ٹھیک گسان کھانا کی پلوا یا دت کی بانہ تمس ماجہ ہند خطر کی فراق یزار یا چادرا وادرا بہ ولہ تمس ماجہ تن ام پترن کیا کور اور فذلک الذی یدعو الیتیم ام لو امس باب تھرس دک ام لو امس یتیمس دک دک دیوان دیوان کڑن گھر نبر ام لو امس ٹاس جور دک دیوان دیوان بی ونس واریہ امس بچس لوگ دلس بسو تی واریہ چھوٹ ون امس لوگ دلس یس نا آشا آمت شبش کیا اس آمت بڑ آشس مے کری مدد کس پتر کری مدد مگر یہ ایس تم بد قسمت لوک یہ یتیم ایس تگان رچن کی یتیم ہاو غم گسار جناب محمد رسول اللہ تم بد قسمت یتیم یور پکان تیزی سان شباش یور پکان اور واپس پھچمت زنگو اور کھور وتان اور پکنس سو حرارت دن ماجہ ونیو ثم گس یہ پھٹمت کھور واپس پکس مگر اوس بند گسان کی امس لج ودنس جو شباش کیا لجس یہ ودنچ کرکہ لکٹ تنا مگر باہوش یہ ودنچ کرکہ دان یہ پھٹمت کھور واپس یور حرارت یور تیزی سان پکان بتشت مگر یل ات دک دس پترن یل ات گھر نبر کڑنا آو یل ات پزار پتر ولس اور رودس نو سہ رفتار کی زن زال تلس زو نیر اور پھٹمت زنگو واپس پکان ودان سٹھا پشیمان چھس بہ کیا گوس ودنچ کرکہ دان پکان چھ پکان چھ پکان چھ ودنچ کرکہ دان کرکہ دان کرکہ دان اور آو شخصا ام شخص بچہ وچ ودان دس ہے گوبر ٹھیک ودان ٹھیک گزریومت ٹھیک کس چیز یوت زار قطر ودان چینس ودنس من زبردست آر آر بروت چھ سہ ودان مے گو یہ چون ودن برداشت ٹھیک مجھے یہ چھوک اندر ٹھیک ون کیا دلیل یہ ودنچ کرکہ دان امس ودنک ہک لگ درز ونائے گوبرا کیا دلیل کس چیز ودنا یوت آر بروت کیا ودان امس کن چیز مجھے کن چیز مل پیمت سوچھے موج ہان دس مینا مل کن چیز مجھے من ماجہ ہز فکر ون بڑھ سوال دس کیا دلیل دس بس غریب بس یتیم بس لاچار بس مسکین مے ماجہ فراق یزار لگت برون سہن جائن ثنمت سہ رنیومت مے ماجہ جائن تن بوزن مے گو نا ماجہ حال وچن برداشت مے دب یل میان موج نبر آس نیران ہائے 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 تم لوکن یمن پنس مالس ماج تگان قدر کرن دبن اگر میان موج نبر آس نیران خبر امس کم نظر آسن لوک وچان مے چن ماج ہز حالت برداشت گسان کی بہ گوس پترس تم مزام بابا چنا یتیم تو چینا بدا کرخنا مروتا مے دیکھ اخ پلو جور پتی مہا پن ماج بہ ولا پن ماج مگر یتھ مے ونمس فذلک الذی یدعو الیتیم
تم لينم تور دك تم كورس دك جوان جوان واپس تم لينم تور خوچ تم دينم تور بازار بازار جوان جوان كورنس واپس اچ پنس بنس بيت گدرنس بيت چس ودا اچ گدرنس بيت چس ودا يس يي بوزان چس نا يت چ غير مسلم شاباش شاباش بڑوان ہس خود چھ غیر مسلم نہ چھ یم انمت ایمان یس بوزان نہ چھ یم بچن انمت ایمان نہ چھ ام سنی ماج انمت ایمان تو چھ سمج تران اے ونس دنس یہ چھ مسئلہ دنس یہ چھ مسئلہ دنس چنس مسئلہ بنیو حال بڑ بڑ ونس یپر وچھس مے کو بڑ بڑ ونس کیا دنس چنس مسئلہ بنیو حال دنس سکر کھا دنس بکٹ کر حرمش کی سہنس من چھ شخصا سبحان اللہ شاباش حرمكس سهنس منشي شخصا تسوينا محمد تسوينا سوچي يتيمن اتروت کر سوچي لاچار بوز سوچي بيقس بوز اگر تد بیمار گس نہیں سوچي بیمار بوز سورا چھنے پنے دربار کس دک دیوان کی گس محمد اس نہیں سوچ گس تس من پنو حال می چھ یقین چھ بنی ات حالس بنی اتروٹ سوچي اتروٹ کرن وول مگر کا چھ یہ درس کیا درس سوچي ن لات عزت مناتس مانان کی اگر تہ تمس نش گسک پنس دینس کرزی رش ين تاس پٹھ ایمان انا ين تکرخ یسو وانی مدد کاری متس گاسوس تجو سمجھ تران متس مگر یس تہ تمس وشان چھ سوچی پنی دین نش گسان سوچی تی ونان یسو محبوب ونان نہ سوچی بڑ نند بونا گس حرم کے سہنس من چھ ونکنس بہ تجو سمجھ تران يا ودان ودان يقولون مگر حرم کس سحنس مسكين شاباش توجہ تھیوز میکن وچھو سن يقولون حرم کس سحنس مس يقول گو ماجنی شاباش قول گو مگر يشو ودان امس گئنی ونی ودان ایک شیخ بان يلو ودان ودان ما پس ماجنی شام ماج طور نا فکری دنس ونیو مینا مگاس دنس موجی تیمی کور میں سحال ہاں بڑی ونس یہ قرآن جو ونہ فذلک الذی یدعو الیتیم ون بڑی بڑی یا رسول اللہ یم گئی دیم لوگ تم بد قسمت یم یتیمن اس دیوان دک شباش یم یتیمن اس دیوان دنس موجی تیم کورس دک دیوان دیوان واپس بوسس پشیمان میں کیا جی مون نہ چونی درس ون میں نہ یہ عربی لوخ نہ چھن یتیمن مددگار درس ون ہے بوز میں کتھا بڑ بڑ من سبحان اللہ درس کیا درس وات سمکھوم شخصا شاباش وات سمکھو توجہ تھی وچ ہیر اس اس تر نہ فکر رسول رسول خدا کیا آج چھ میون جوان گومت ویسٹرن کلچرن کورمت دیوان تمس ما چھ پتہ عالم کاسن دیوان تمس ما چھ پتہ کاسن دیوان کی گئی سوار گسن تمس کو دیوان تمس ما چھ پتہ غم خار تو مددگار چھ رسول خدا دنس بہ اوسس وادی ودان ودان پکان اور او شخصا ایم شخصا ونم چھ کہ ہوشی گدرو مت ایمس ونم پنن گدرن تو پنن ایم ونم ہدا اتا چھ اتروٹ کرن وول حرم کی سہنس مس تس چھ ناو حضرت محمد السلام بہ گسے تس ایم ماجوس محمد صلی اللہ علیہ وسلم بوز مدرس نہ نہ بہ منو تو تو گس کی دنس کیا آج دنس بکر گربتی برداشت مگر دین پنن تراو نہیں کی اس کربل لاتس عزہس تو مناتس بے وفائی اس کربل نصرس بے وفائی یا صوبس بے وفائی دنس ادائی موجی چتھاو یقین شبش کیا ہونس اس چھو منا بچی چھو عام روایتس من مگر باہوش چھو کوتا چھو یہ بچی دنس ادائی موجی چتھاو یقین توجہ تھوز بڑی میں کون کیا ہونس دنس چتھاو بگاسی تیمیز بوانے تیمیز میکر مدد مگر بوانے بنائی پنن دین تراونا بنے لاتس ازاس تو مناتس بے وفائی کرنے کے بھائی گاستس کھلی مدد خدر کیا جی میں بھون سوچو یتیمن مددگار میں بھون سوچو لاچارن مسکینن مددگار یہ کت پہ وس کا یہ وس کت کہ مولوی مبارک صاحبن چھ لکھمت کیا لا وندئی
محمد رسول الله يدا تشونس حالس بني حال لال وندي باوي عزيزو بكشي شرب باوي موج وسوس دونس نانا سمغاس مبوز يوس تيمي سمخان شو بج بجوانس توجہ تھا یوس تیمس سچ تی ونان یسو ونان کہ اج یمو اس نا عرب کیو یمو جاہلو کفرو مشرکو اس شہرت کرمت کہ محمد صلی اللہ علیہ وسلم چو نعوذ باللہ جیدگار یا چھ یوت جوت زانان کہ یوس امسینن چشمان مز وشان چھ سو چھ تی سچ ونان سو چھ امسن دی بنا مگر یمن ما چھ پتہ یہ کس رحمت اللہ علیہ یوس امسن بنیو تس گئی دشوئی عالم آباد سہ گو دشونی عالم من کامیاب موج وس نا گوبرا مگس ول بہ روز اتھے کن دلس نہ بہ مانے نیے می بوز سہ مددگار سہ ونکس حرم کس سہنس من اس لیے بہ لاگ نی زیادہ ٹائم کی بہ کت دور حرم کس بہ کر تس فریاد یہ آو دوان دوان دراو اتہ گھر بی واپس پکان کوکن ہر مشین کوکن پکان ہر مشریف کن پکان ون یم دور اوتامت پترس کن گسان یم حرارت تمس پترس کن گسان تر حرارتس تی ملے وسط تم خود دگن رفتار مجھ ہر شریف کن پکان بڑ بڑ ون سبحان اللہ یت مول امس دلس تسکین کہ مینس مشکلس بنی حل مینس دردس بنی دوا فرمائش پکان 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 ووت حرم کس سہنس من شابش کت و ات و صاحب حضرت رسول اکرم صلی اللہ صادر مبارک ولت بہت ہردائے مبارک ولت تشریف یا دوان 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 برو کن اس کیا تو چوز حضرت محمد حضرت ون تو چوز محمد اور اس ونو حضرت محمد صلی اللہ رسول خدا و مفہوم چھس ونا انا محمد ای گوبرا ابوی گوس محمد صلی اللہ علیہ وسلم درس باسے تے متس شاباش مشی کرن مدد میں کرت مدد باس مدد مانگنی مگر مشی گڑ شرط بچے وچو کیت باہوش کیا مشی گڑ درس کیا درس بانے نیت سے پیٹ ایمان کی بے یوس کلمہ ونان چھ سوت پارین لاتس عزرس تو مناتس تہ کرین بے وفائی کی رسول رحمت تروس تبسم بڑ بڑ ون کیا ترونس نس گوبرا ث ون کیا پن ث کیا چھ حاجت ث کی مات ث کی موجب درس اے محمد صلی اللہ علیہ وسلم مے بوز تو چھ یتیمن لاچارن مسکینن مددگار سہ چھ یتیم تان ولان مش گھر موج بڑ بڑ ون بہ یتیم کال پہ گو تمس اکوئی پلو لگ سہ جائن رنوم شبش کیا سہ جائن رنوم مے ماج ہز تن لب ماج ہز تن چھن جائن لب یل سہ نبر نیران مجھے برداشت گسان کی مے دب خبر لک کم نظر آن میان ماج و بہ گوس پترس مدس مگر فضال تم کوڈس دک دیوان دیوان تاتی واپس تم لینم دک تم دتنم دک تم لینم پوزار تم دتنم خون تم دتنم بوت ٹاس کڑا کڑا سنس گھر نبر کڑ ون حض آس تہ مدس اے محمد صلی اللہ علیہ وسلم مے کر تز مدد مگر یم شرط تھین گوڑے شباش امس بچس بنے تس بخت سیری بننا یت جماعتس بننا یت جماعت بننا یت جماعت آز تہ تمی بڑی آئی بڑی آئی بڑی آئی فرما رسول رحمت صلی اللہ علیہ وسلم یس ردائی مبارک ولت
بڑی بڑی ونان سبحان اللہ یوس ردائی مبارک یہ تجھک تھوت یہ تجھک امس ات ردائی مبارک کہ سایس نہ وٹھ یہ بچی اور مسائے گوبرا گس یم چادر سید وال پن ماج ہس تان بڑی بڑی ونان سبحان اللہ یس نہ کی شوی نا آسان تس ولان تن سو یس نیشی نان تس وگر ٹھیک مدد کرک ات نعت خانن تھی ووت اتی شرط کیا اس صفت اس رسول خدا یس نیشی نسان تس زہی گرس چاپاوان رحمت اللہ جان کوتا جان جانان رحمت اللہ یہ کوتا خوش گو یہ بچے امس مجھے پائی کائنات ایک ساری چیز عرشس تو فرشس مجھ یہ کیا تھا اللہ تعالیٰ سے جب اگر چھو یہ سوری اگر ایک اس تقریب میں تراو تن کو زیادہ قیمت چھو اب صادری یہ کو صادر یا ایوہ مزمل ای صادر ورن ہنوائل محبوس یا ایوہ مدسل پریت کن چیز اس کریت نا تعریف کیم تعریف کرن وول حضرتی اشکش محفل آسان یات مز گیس بڑ حشاش بشاش روز یم چیزی چھن آشکن شین یم چیز شسام بون سوری تیت گشن مجلس مز خلل پیون اشا دگی بدل در حقیقت گش خدا صاحب یہ داغ سارنی ہندن دلن مز تراو ات تری فکر بھی کیا چوس منا نت گشی کال پی نت دپ ہے چائے کپ چھ اتھ چائے کپ چھ ات کھین مگر یمس دگ آنا تم سن مے وون نا گوڑے یہ روح غذا شبش کیا یہ غذا کھون تگ نا تمس روز نا کن غذا با خدا مول کن غذا روزس نا مول یا ام بچے کیا شے پرت کن چیز اس کر تعریف کیا اللہ ہوتا حضور و چادر مبارک اتھ کن اس تعریف کیا یا ایھا المزمل حضور صلی اللہ علیہ ورن ہت یا ایھا المدثر طہ یاسین صلی اللہ علیہ وسلم بشیر صلی اللہ نذیر صلی اللہ وما ارسلناک الا رحمتا للعالمین یا یہ بچی یہ کوتا خوش ام سن خوشی ہن چھنا عالم عطا چا بچا چا کر سو گئے بخت سیری چہنی ود عرش تو فرش خزان سن چا گئے بخت سیری چنا شی ون بے زور تھی کیا چنا چھن پئی چھی د اتن مز ردائی محمد رسول اللہ اد ردائی مبارک اس آسا اسی جنت چ ہور کران گات گات ایا یتیمن ہا آو سنبھالنے رسول خدا یتیمو لاچارو مسکینو ماگس کوش دروازہ سن جو آلو رسول خدا اس چا بنی مشکلن حال بڑ طبیب حشی محمد رسول اللہ صلی اللہ علیہ یا دوان دوان یہ چادر مبارک ہت کوت گھر کوت از آو اچھا امی سنی خوشی ہوند عالمی شن اجا آو موجی سنیز گم سای بڑھے ہو نجا حتا اتھو روٹے گو مین موجی اتھو روٹے گو ولی یہ چادر چون تان ہے روج چوئی ولی یہ چادر ام چادر سنی ایک اکسو پرد کری دمنس گبرا یہ کے ام جسنی دمنس تیمی محمد آئیس بڑی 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 سلام درس چما کن پن دین درس نہ مے تمس گوڑے وہ شباش درس کیا ون تھس دمس اے محمد صلی اللہ علیہ وسلم باسے مے کر مدد مگر شرط چھ یہ بہ پرے نہ کلمہ کی
بكارين لات وزوس منانس مناتا سويت يا وفوي كي دنستيم نے تور ون کی تیم تور نہ مسکراہٹ دم دم سے موجب آمد چھتی چھی کی تیم سے اس یہ صادری مبارک ول یہ تو جن تھی دس دبن گاس یہ وال پائن ماج وہ دس گوبرا چاہ کے کلم پڑھنے واپس دم کو دس اچھا جے ایم سی نبی اس پر یہ مہان ہن یہ نبی ان جان ماج بان ول اچھا پرو لا الہ الا الله محمد رسول ام سي نبي اسلام دبوس لا وندي مال باباي اشيش وندي اشکا سنیو من مبارکی صاحبس کیا ونو دنا چانی باپ شوز بو پیران کو بو کو یا رسول اللہ چانی باپ شوز بو پیران کو بو کو چون انہا رسول الله صلى الله عليه وسلم دور بيومو سور بيومو خارجوس دور بيومو سور بيومو خارجوس سن سان کیا رسول کریم علیہ السلام اشکا بند تی وچک چکت فیز کر اس دسترخان چھ دسترخان چھ پو پرسن پٹ دپاں ایم گون سوری گارو کی ضرورت اک سامان اسس بہر بخش گوندن صندوق وندوق تلن دپاں نا بترا شہر چھ یہ ام القرا چھ یہ شہرن ہز موج چھ یہ شہر بڑ حسین خوبصورت مگر یہ شہر تراو بنن دین بچاو اگر سمے الگب بروخ کن آو بگس از دین بو پرتی یہ سمے ونان یہ چھ بوزمت کیا دپاں یہ چھ زبردست نا اعوذ باللہ جوید ایم گونڈ یہ سوری سامان وامان گونڈن درائی گئی نیبر تو چھا ایتی پیاران کشیر پوڑی وانو سے براندس کائی تا چھے پیاران آد گئی کس داسس پر چھے پیاران دو یہ نا کہاں جس میں یہ سامان دی ہے کالس پر کیا اج گوب چھو سی چن حکان یہ یا بننے کیا سوریا بتراو ہائی یہ تو میز گاسن چھو بگاسا ایچ آد گئی کس براندس پر پیاران پیاران کہاں گا سی یون جس میں یہ تھاپ کری ہے اتھ دی ہے مدد کری ہے تو بچالا یتن میں یہ ہو جوید گر بچ پی نعوذ باللہ من ذالک پیاران یہ نہ اور کہاں اور یہ نہ کہاں اور یہ نہ کہاں اور رسول خدا صلی اللہ علیہ وسلم ایمیل اوش نور برو دروہ صلی اللہ ایم دیت ایم اس آلو درس حیاء نند بانیا حدہ نوجوانا یخنا یو حضور گوز بروٹ اس کیا دنس میں دیکھنا یہ سامان کالس پیٹ شبش
کچھ اسی نرمی اچھ تک جا اس دماغ اگر اس کوشن مون بما گوس کام ہا بروز پنی اکڑی پر مانن ماننا نہیں مگر کیا ہے اس نے اس رسول رحمت صلی اللہ علیہ وسلم کچھ اس دین تشی باسان کون جائے چھ اس مس نہ پارن والن مس نہ بوزن والن مس نہ بہن والن مس کوشش ام دبس کیا درس سامان تولتے اترات میں کتن توجہ سوال کلس پہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم یہ سامان تول لوگ یہ موچ اچھو وزن واری ایشو واری گوب اتی تروک امس بجیت نظرہ دب خطا یہ کمزور شبش کیا چھ یہ چھ لاگر اگر بہ امس کلس پہ تراو یہ ہک نہ پکی کیا رسول تزود بہ رسول یا رسول نات کھڑن کے یمنی چیزن تھری مولود چھی میلا چھی دبن تھک دیوان یا مچ دیشا بوئی والا سڑ کی پیٹ از طرح شان دارا شاندارا رحمت العالمین یا صفت رسول خدا ہے دبن نا اہل بیزا امنات خانم چھ تعریف کرمت ابتدائی دور یس ابتدائی دور حضور چھ اول پہ اخر استام تعریف کیا نائی مبارک چھ نا محمد صلی اللہ علیہ وسلم محمد کو مطلب کیا گو یا سن تعریف کرنا دبن نا اہل بیزان انسان کڈی شکانتی چھنا امی زمین یرا نات امی سردی یور ہر دم پوش وطران رحمت العالمین جان کھوتا جان جانا رحمت العالمین حضور فرموز اے موجود سہگک نے یہ سامان کی یہ چی واری آوازن مشی کو تے چنے جسم وچ حالت سکی دنس تے دنس والے بوئی تو لئی چنے سیدی بھی مثال دنس والے بوئی تو لئی میں مال کو چھ گس دنس ہتا نند پانی سو گئی تے مہر بوئی اگر سو تو لگ حضور تو لئی اس بجون سام چھ پکنا وات علاج ام کتھا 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 دنس مے تروی شہر شہر کیا ونس شہر بسے چی روز رسول خدا وت اس کی عزت رو دنس دپا یہ چ جید گرا محمد چس نام یوس تے بھی سم خان چ سچ از دین گس سچ نہ پنس دین اس پہ روز کی مے دم مے کر عمر لاتس مناتس اس دس رستے یا صوبس وفاداری مے پر دین کسید وں گسم نو سو کن جائے سم کن سو کریم از دی مے دم بتراو شہر بتراو ملکی مگر دین تراو نکی حضور دی تس نو سامان پتھر دھری تھی حضور دی تس دی شباب حضور چ پگا سامان تو تو ایم بجلا جو وتی ایم سی قصید پڑھی دن تو چھ بڑ اصل رت چھ مہربانی کرتم چھ کوتا چھ اصل شکل نند بون ہچ جان بچ پر چھ نور پرزل حضور شس نی ہور وان وہ تات بڑا اوس نی یت تھا گن درس ول ترا وی سامان یتی حضور تول سامان تو روز پتہ نبی رحمت رائی واپس ایم بجلا اس کرکی درس ہایا جوانا بیٹھ بیٹھ وانا ژے ووت نو پن ناؤ کہین بہت گس تت ونم عرب مز کیا سچ بہ ونس تہ درو جید گرا اخ نا اوزب اللہ تس ناؤ چ محمد
تم ونان عربس پٹھ بُر بلا توتہ گژھنا تھکن لائق تہ کیٚنہہ آسن بڑ بڑ ونان سوان دنس توتہ گژھی تھکن لائق تہ کیٚنہہ مے ونکھ نا ژٕ پنن ناو بہٕ تھکھا تمن چونی بہٕ پرہا تمن قصیدہ ہتہ یتھ عربس منز یُت جٲدگر درٛاو نعوذ باللہ تتہ اوس یمہِ آیہِ خوبصورت نوجوان یُس لُکن اوس مددگار دنس ژٕ ون مے پنن ناو حضور فرموس ژلان چھ بہٕ چھُس سُے بہٕ چھُس سُے انا محمد رسول دلس ییٚمہِ سٕنٛدِ خوفہٕ یہِ شہر ترٛاوان چھا بہٕ چھُس نہٕ سُے مےٚ چھِ بیٚیہِ یِم سٲری پیمانہٕ پتھر دلس اگر ژےٚ یہِ صفت چھُے ژٕ چھُکھ نہٕ تیٚلہِ نعوذ باللہ جادگر کیٚنٛہہ چون دین چھُ حق ژٕ چھُکھ حق مےٚ پتہٕ تٔمۍ سٕے قسم چھُے تٔمۍ سٕے خۄداے سُنٛد ییٚمۍ سُنٛد سوٗزنکھ مےٚ پرناو کلمہٕ بانہٕ ژےٚ پٮ۪ٹھ ایمان أمۍ بول لا الہ الا اللہ محمد رسول اللہ کیٛاہ رسول خۄدا أمۍ سٕے ووٚن نادگان رسول خۄدا